السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد جئتمونا فرادى كما خلقناكم أول مرة وتركتم ما خولناكم وراء ظهوركم وما نرى معكم شفعاءكم الذين زعمتم أنهم فيكم شركاء لقد تقطع بينكم وضل عنكم ما كنتم تزعمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بیل و یلاں، مہربان و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں۔ گوستگیں آیت ءِ تہا ما شما دیست کہ اے کساں کہ زندش پہ اللہ ءِ نافرمانی و پہ رسول ءِ انکار و پہ اللہ ءِ کلام ءِ نہ منگ و پہ ایمان نیارگ و اے چیزاں کہ گوزی، گڑا موت ءِ وقت ءَ فرشتہ آیانی گورا کاینت، آیانی ساہانی گروکیں فرشتہ، و آیاں گوشنت کہ اخرجوا انفسکم، وتی ساہاں در کنے، شاباش۔ یعنی ہمے پیم زور و جبر کہ اللہ ءِ نافرمانی ءِ عملانی سبب ءَ آیاں کہ رسگی بیت، چہ ہمدا بنگیج و اے موتاں پیسری آیانی حالت بنت۔ موت کہ کیت، پدا قبر، برزخی زندگی، اے تمامیں پہ ذلت، پہ خواری، پہ عذاب و پہ مشکل و مصیبت گوزاں و قیامت ءِ تباہی پہ آیاں چہ ہمدا شروع انت۔ میدان محشر کہ بیت، گڑا آیانی صورتحال چی انت؟ اودا اے مبارکیں آیت مارا حقیقت پیش داری۔ اللہ رب العزت گوں آیاں ارشاد فرمائینیت کہ ولقد جئتمونا فرادا، او انسان، فرعون، نمرود، شداد و ہر کس کہ آئی فکر و آئی خیال و آئی راہ سرا، ولقد جئتمونا فرادا، گندے تمام تمام مرچی ایوک و تنہا آتگت منی کرا۔ نہ پت و مات گونی، نہ برات و گہار گونا، نہ کس و عزیز گونا، نہ دوست و براہندگ و بیل و ہمبل گونا، نہ معبودی گون، نہ پیری، نہ زیارتی، نہ بتی، نہ دگہ چیزی۔ تن تنہا۔ نہ مال و دولتی، نہ سہری، نہ زری، نہ ماشینی، نہ جہازی، ہچی گون، ہچ، بس سر و دوئیں گوش۔ چہ پیم ایوکا اہتگی؟ کما خلقناکم اول مرہ۔ اولی برا ما شمارا چہ پیم پیدا کرتت؟ کے گون ات گوں شما؟ کئی ہمراہی پیدا بوت؟ پیدائش وقت بغیر اللہ ذات دگہ کئی و کئی دست مانے؟ نہ، چون کہ آ وقت بوتا ہمے پیم مرچی۔ اے یک حالتی شمے کہ تن تنہا من اللہ دربار آتگی۔ دومی حالت شمے اشیں کہ وترکتم ما خولناکم وراء ظہورکم، و ہما چیز کہ ما شمارا آئینی واہند و مستر کرتا دنیا تہا، چہ مالی، دولتی، ہستی، چیزے، اختیاری، اقتداری، میری و سرداری و نوابی، ترکتم، تمام انان شما اشتا و پیداگے۔ اے تمام انان شما یلہ داتا و پیداگے۔ اے دو بوت۔ سیومی ہم پچار۔ وما نرى معكم شفعاءكم الذين زعمتم أنهم فيكم شركاء۔ اللہ فرمان کن کہ من علیم و خبیر کہ ذرہ و تریچکان گنداں، بلے ای میدان محشر ای بلاہیں تا چم کار کنت یا نہ کنت، کلیں انسان یکیں پٹ و میدان جمع ایں، ادا من کس نہ گنداں کہ آ پہ شما یک سفارشی و یک پشتی و یک زوری ببیت و بیت منی درگاہ بوشتیت و پہ شما سفارشی بکنت۔ من نگندگاں شمئے ہما سفارشیانا، شمئے ہما پشت و زورانا کہ زعمتم، شما ہمے گمان کرتت کہ انہم فیکم شرکا، کہ شمئے معاملہ تہا فلان و فلان و فلان گوں اللہ شریدار۔ عیسائی بگوشیت کہ مسیح اللہ چک و اولاد ایں، یہودی بگوشی کہ عزیر اللہ چک و اولاد ایں، مکہ مشرکین بگوشن کہ ملائکہ اللہ چک و اولاد ایں۔ یا کسے ہمے اندازہ بجن کہ فلانا پیغمبر و فلانا بزرگ و فلانا مردم اللہ دربارہ پہ ما سفارشی کنن۔ فرمان، کس نہیں روا۔ زعمتم، شمئے خیال ات کہ انہم فیکم شرکا، کہ شمئے معاملہ تہا گوں اللہ شریدار۔ ہنچو کہ اللہ شمئے سرا فلان احسان ہستیں، فلان ہستیں، اے ہستیں، آ ہستیں، آئین ہم ہا۔ اگر اللہ شمارا گوش داتا، گڑا فلانا واجہ شمارا پوز داتا۔ اگر یک گوشے اللہ داتگی نے، گڑا دومی گوش، استغفر اللہ۔ فرمانی کہ لقد تقطع بینکم، شمئے و آیانی درمیان ہرچ نسبتے و ہرچ سادے و ہرچ گرہنے کہ ہست، تقطع، تمام سست و پرشت۔ ہما ساد و چیلک مگراز بوت۔ لقد تقطع بینکم، شمئے و آیانی درمیان ہرچی کہ وت ساچین و بے بن و بنیادیں چیزے کہ پہ عقیدہ و ایمان و احساس و مارشت شما وتی دلانی تہا جاہ داتت، تمام ختم۔ کجا؟ سکترین وقت انسان ہمشین کہ قیامت روچا میدان محشر آئی سرک۔ تاکہ اللہ ذات فیصلہ مکن، کس ہچی کرت نکن۔ گڑا کجا تئی شریدار؟ کجا تئی مال و دولت؟ کجا تئی سلطنت و تئی بادشاہی؟ کجا تئی ہار و چالاکیں زبان؟ انسان کیت فرمائے کہ اول جئتمونا فرادا، ایوک و تنہا منی کرا کائیت، اے یک۔ دومی، وترکتم ما خولناکم وراء ظہورکم، آ چیزے کہ من شمارا دنیا ءِ تہا داتتاں، اے جائیداد و اے مال و اے دولت و اے عیش و عشرت و اے ترو، کجا؟ اے دو۔ و سیومی، وما نرى معكم شفعاءكم الذين زعمتم أنهم فيكم شركاء، آ ہم کجا؟ لقد تقطع بينكم وضل عنكم ما كنتم تزعمون۔ ہرچ گرہنی و سادی کہ ہست تمام سستن۔ وضل عنكم، و چہ شمئے دیما گار بوتنت، گار بوتنت۔ ما کنتم تزعمون، ہمک آ چیزے کہ شما خیال کرتت کہ سکی ءَ کارا کایا۔ کجا تئی سکی؟ کجا تئی کارے آیا؟ کجا دردی ءَ درمان کنگ، مشکلی ءَ آسان کنگ؟ ہچی پشت نہ کپت۔ گڑا معنی ایشیں کہ ہنچو کہ فرمان کن، ولقد جئتمونا فرادا، گڑا ادا ہما پیما اللہ بندگی طرفا، اللہ کلام طرفا، اللہ رسول گورا ہما پیم گوں تیزی برویت وتی خیر ہمشی تہا بزانت کہ شمئے خیر اللہ حکمانی منگ، رسول فرمانبری و پیروی، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانبری و آئی ہمراہداری و پیروی، شمئے خیر ہمشی تہا ایں۔ دگہ جا اگر خیرا لوٹت گڑا نہ گندتی۔ گڑا ہما پیم بی کہ چہ موت دمانا شمئے عذاب وقت و فرصت شروع بی تا ابد الابد کہ گڑا ہچبر ختم نہ بی۔ گڑا چہ آ تباہی پیسرتر مرچی وتی راہا بدل کنت تاکہ ہنچیں آبادیانی تہا بروت کہ آ آبادی و وژنودی ہم ہچبر خلاص مہ بنت۔ گوں ہمے دانکا مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ مئے شمئے نیکینانی تہا حساب بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.